بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد فنواصل درسنا في هذه القواعد والفوائد. قال المؤلف رحمه الله: ومنها ذكر صفات الله وأسمائه وأفعاله وتقديسه عن النقائص. منها من العلوم التي اشتمل عليها القرآن. علوم القرآن اشتمل على عدة علوم بلو عنده لا تسالفنا. ضرب المثل ذكر فوائدها ابن القيم. ذكر صفات أهل السعادة وأهل الشقاوة ولتنياونو ذكر فوائدها الشيخ. سوستنيا من العلوم التي اشتمل عليها القرآن ذكر صفات الله وأسمائه وأفعاله وتقديسه عن النقائص. يهننم قرآن است እናገኛለን አሉ የአላህ Subhanahu Wa Ta'ala ባህሪያቶች ስሞቹም የአላህ አፍዓሎችም አላህን ከጎደሎች ማጥራት ቁርአን ውስጥ ተወስተዋል። وفي ذلك فوائد عظيمة እንግዲህ የላቁ የሆኑ ብዙ ጥቅሞች አሉ ብለው አንድ አምስት ይዘክሩ ይሆናል መቁጠር ነው። ومنها እያሉ ያመጣል። منها من تلك الفوائد العظيمة أن هذا العلم فيه علم، وهو العلم المتعلق بالله تعالى بالله سبحانه وتعالى من تلتله ونوع علم ثلاث باهريات ثلاث أسماء ثلاث أفعال مقدس مهون من النقائص السن ماوك أشرف العلوم وأجلها على الإطلاق. كعلوم باتك على أشرف أعظمنا أجل إيه علمنا. فالاشتغال بفهمه سنبما مشاغل والبحث التام عنه. فالاشتغال بالو انقدي كعطف على ذا بفهمه والبحث التام عنه فقولهم يا سيدا سلس ملو يوانا وقت بحث مادرك اشتغال بأعلى المطالب. እንግዲህ ከፍላጎቶች ሁሉ ብዙ ፍላጎቶች አሉ። ከፍ ባለው ላቅ ያለውን መጣሊብ በሱ اشتغال ማድረግ ነው የሚሆነው። وحصوله للعبد ይሄ ዕውቀት ለባሪያ መገኘቱ من أشرف المواهب من أشرف العطايا والهدايا በጣም ላቅ ካሉ ስጦታዎች መውሂባዎች ይቆጠራል። ስለዚህ ይሄንን እንጠቀማለን። من ذكر صفات الله وأسمائه وأفعاله وتقديسه عن النقائص في القرآن عند فائدة إيه. ولتنيا ومنها أن معرفة الله تعالى تدعو إلى محبته وخشيته وخوفه ورجائه وإخلاص العمل له. يقمع الله سبحانه وتعالى ماوك السن دنود كالسن دنفرا كالسو تسفان دنارك سراتشن للسبتشات الرت دنارك يترانا الماوكاتشن. وهذا عين سعادة العبد. ባሪያ እንግዲህ ሰዒድ የመሆኑ ዛቱ ምንድነው? ይሄንን ማድረጉ ነው። ስለዚህ ይሄንን ለማድረግ አላህን Subhanahu Wa Ta'ala بما تعرف به إلينا ማወቅ ግድ ይላል። ولا سبيل إلى معرفة الله إلا بمعرفة أسمائه وصفاته. አላህን ወደ ማወቅ ደግሞ መንገድ የለም أسماءنا صفاتن بماوق እንጂ والتفقه في فهم معانيها. تفقه بمادرك يصفاتنا أسماء معاني بماوق. وقد اشتمل القرآن من ذلك على ما لم يشتمل عليه غيره. كقرآن لا المصحفات وتنجري على كاتتة قرآن أكاتوال من ذكر الأسماء والصفات والأفعال. طيب من تفاصيل ذلك يهن كما زرزره نالنون وتوضيحها كما برارات والتعرف بها إلى عباده. وده باروتو دقمو قيتا الله سبحانه وتعالى قدي تعرف كما درك وتعريفهم لنفسه كي يعرفوه. الله سبحانه وتعالى قدي باروتو بأسمائه وصفاته تواوق على ساوق أتواليهنن يالا ليوق زندا. ثالثا ومنها أن الله خلق الخلق ليعرفوه ويعبدوه. قد من التقام وتكم من ذكر أسماء الله وصفاته وأفعاله وتقديسه من النقائص
ሶስተኛ ጥቅም አላህ Subhanahu Wa Ta'ala ፍጡራንን የኸለቀው እሱን እንዳውቁና እሱን እንዲወህዱት ነው وما خلقت الجن والانس الا ليعبدون እንዳለ وهذا في نسخة أخرى فهذا بواونا بفايل هو الغاية المطلوبة منهم እንግዲህ ከፍጡራን ከዓቢድ የሚፈለገው ከነሱ አላህን Subhanahu Wa Ta'ala አውቀው ተውሂድ ማድረጋቸው ለዚህ ነው የተፈጠሩት ሰዎች ጂኖችም ጭምር فالاشتغال بذلك ይሄን በማወቅ اشتغال ማድረግ اشتغال بما خلق له العبد ባሪያው እንግዲህ የተፈጠረለትን ዓላማ اشتغال እያደረገ ነው ለተፈጠረለት ዓላማ እያዋለ ነው وتركه وتضييعه ይሄንን ማወቅ መተውና ይሄንን ማጥፋት إهمال لما خلق له የተፈጠረለትን ኢላማ መታውና ችላ ማለት ነው የሚሆነው وقبيح بعبد በባሪያ ደግሞ በጣም ያስጠይፋል አሉ لم تزل نعم الله عليه متواترة وفضله عليه عظيم من كل وجه أن يكون جاهلا بربه معرضا عن معرفته دي بباري عليك قبيح نوال يا الله نعمة بالسلايم من بابو مكتاتلو كمهون يالتوقدت يا الله فضل دقمو بباري عليك بتام يلاكه بهلم بكل بهلم منقد الله سبحانه وتعالى على ماوك كالله معرفة انقديه معرض ما فنقد إيه لباري أيقباو ومنها وهي الرابعة أن أحد أركان الإيمان بل أفضلها وأصلها الإيمان بالله أن أحد أركان الإيمان بل أفضلها وأصلها الإيمان بالله دي بل عطفا كارقن بإن اسم لا للتعطف مالتنا أحد يإن اسم سلوان دي كإيمان كسدست إيمان وأنه بلاجو بالله ما من نذاكرهم أخبرني عن الإيمان فقال من دون ملو حديث مجمل أن تؤمن بالله ثلاثة أحد أركان الإيمان بل أفضلها وأصلها الإيمان بالله بالله ما منه وليس الإيمان مجرد قوله آمنت بالله من غير معرفة بربه لذا آمنت بالله بتشا مالتو أيدلم إيمان مبالغ بل حقيقة الإيمان أن يعرف الرب الذي يؤمن به باريو جيتاو نميا من بتن جيتا ماوك سنو حقيقة الإيمان ويبذل جهده طاقته مالتنا في معرفة أسمائه وصفاته يا الله انسموت بماوك بهرياتوتين بماوك إيشالون للقسنا حتى يبلغ درجة اليقين بإيمان درجة اليقين لدرس زندا وبحسب معرفته بربه يكون إيمانه فقيتهم بدي بماوك أمتا إيمانهم بذلك هنا فكلما ازداد معرفة بربه ازداد إيمانه عند أهل السنة والجماعة قاطبة الإيمان يزداد وينقص الله ماوكو بأسمائه وصفاته وأفعاله جمر قطر إيمانه يجمر إيمتان وكلما نقص كلما نقص معرفته بربه مالته معرفه بربه كودل قطر دقمه إيمان من إيالي متال زك إيالي متال وأقرب طريق يوصله إلى ذلك رزاو نجتبالو كم يدرس من قدوش بتام كربو تدبر صفاته وأسمائه من القرآن الله سبحانه وتعالى انقدي صفاتوچن أسماءوچن يذكر القرآن مستتبلوال النسن ماستنتن يزيه ماستنتن يتدبرون من قد دقمس يستمرون والطريق في ذلك في تدبر أسماء الله وصفاته إذا مر به اسم من أسماء الله أن يثبت له ذلك المعنى وكماله عند اسم الله اسم القرآن ليس الناقين لا الله سبحانه وتعالى يزان يسم معنى ما ثبت دي الله أسماء وشباب ذات قواعد ملا الفوال الزهم يدقمون لنا زم لو أيضا مدلولات وصلا الله شو النزان معناتشون ما ثبت لله أن يثبت بنيا أن نومله بل إلى نسخة أثبته والطريق في ذلك إذا مر به اسم
من أسماء الله أن يثبته بمضارع وينيا جوابه يا إذا أثبت ملم في باء الله يعني معنى لا الله ليثبتنا وكماله كمال المعنى وعمومه اتقى عليه مهنون لا الله ليثبت وينزهه عما يضاد ذلك كذا يعني سم يصارر يزان قلباج كذا قلباج ደግሞ الله سبحانه وتعالى ليطرى وهكذا في الصفات እንደዛ ያደረገ ከሆነ ዕውቀቱ እየጨመረ ይሄዳል ቢረቢሁ ዕውቀቱ እየጨመረ ሲሄድ ኢማኑም ይጨምርለታል ፊባ ነዘሃሁ ወይነዝሃሁ በሙዳሪዕ ነው የኛ ነዘሃሁ ሚልም አለ ጀዋቡ ማዲም የሆነበት ومنها وهي الخامسة من الفوائد العظيمة أن العلم به تعالى أصل الأشياء كلها بالله سبحانه وتعالى ماوك ينقروج كل مسارات السنو حتى أن العارف به حقيقة المعرفة الله سبحانه وتعالى حقيقة المعرفة يوك بارع يستدل بما عرف من صفاته وأفعاله على ما يفعله وعلى ما يشرعه من الأحكام شرع يشرعه ثلاثي متعدين هم لهم شركاء شرعوا لهم يلمدوا فقهاء تشريعنا ونملت شرعا من وراء شرعا راسه متعدي سلهنا ثلاثي مارغن مقرات انشلالن حلقي اللام سلهنا انقدي شرع يشرع ስለዚህ ምንድነው የሚሉት العلم بالله تعالى የነገሮች ሁሉ መሰረት የሆነበት አላህ حقيقة المعرفة ያወቀ ባሪያ ከአላህ ሲፋቶች ባወቃቸው ምን ይሆናል ይያሉ ነው استدلال ያደርጋል بما حتى أن العارف به حقيقة المعرفة يستدل استدلال يرجال بما عرف من صفاته من صفات الله وأفعاله وكذلك وأفعال الله على ما يفعله وعلى ما يشرعه الله سبحانه وتعالى بمساراتنا بمدنققاتنا نقروت لا بالزبا وقاتشو بحرياتنا أفعالوج استدلال يرجال من الأحكام لأنه أي الله سبحانه وتعالى لا يفعل إلا ما هو مقتضى أسمائه وصفاته فأفعاله دائرة بين العدل والفضل يعني بتقديم العدل عندنا نسخة بين الفضل والعدل والمعنى واحد يا الله سبحانه وتعالى سراوات انقدي بين العدل والفضل ميزور مش كركرو سلزي حقيقة المعرفة يوك بصفاته وبأفعاله الله سبحانه وتعالى بمساراتشو نقر بزاب وقت استدلال مادرقي جلال بين العدل والفضل والحكمة وكذلك الله سبحانه وتعالى عنده لا يشرع ما يشرعه من الأحكام إلا على حسب ما اقتضاه حمده وحكمته وفضله وعدله يم بم يسفرده ونجي أي شرع فأخباره كلها حق وصدق وأوامره ونواهيه عدل وحكمة لذي وتمت كلمة ربك صدقا وعدلا دي صدقا في الأخبار لال وعدلا في الأحكام ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala አخبارዎች ሐቅና صدق ናቸው በአጠቃላይ አዋሚሩና ነዋሂው ደግሞ عدልና ሕክማ ናቸው وهذا العلم አሁን ያልነው እንግዲህ العلم عن الله ማለት ነው اعظم واشهر من ان ينبه عليه لوضوحه በጣም اعظمና اشهر ግልጽ ነው ሰዎች በሱ ላይ እንግዲህ ከማነቃቃት እንግዲህ ደሊል ብዙ أسفلقوا شعر ليامتنا وكيف يصح في الأذهان شيء إذا احتاج النهار إلى دليل ليلم شعر ميامت قالوا يهنيا ويتنامت يدي أذهان يذهن جمعنا وهو القلب القلب لا يهونا نقر عند الصحيح ليهون يتلال نهار كان من كاسفلقوا ቀን እንግዲህ አለታው ማንም ሙሻሂድ የሚሆነው ነገር ነው ለቀን ደሊል አምጣ ከተባልክ ቀን ለመኖሩ ማስረጃ ከተፈለገ እዚህ ቀልብ ላይ ምንም ይሆን ነገር አለ የሚሰብት ነገር አለ ወይ ስለዚህ አላህ እንግዲህ ከዛም በላይ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ወህዳንያው وفي كل شيء له آية ምንድነው የሚለያኝ تدل على أنه واحد ሌላም ጭማሪ ይኖራል
ومنها አሁን ጨረስን እንግዲህ ሶስተኛው من علوم القرآن أو من العلوم التي اشتمل عليها القرآن يا الله سبحانه وتعالى صفاتك أسماءنا أفعالون قرآن ውስጥ እየተዘከሩ በብዛት እናገኛለን የነሱ ጥቅሞችንም ከአንድ እስከ 5 አስተማሩ ومنها أي من علوم القرآن التي اشتمل عليها ذكر الأنبياء والمرسلين وما أرسلوا به وما جرى لهم مع أممهم وفي ذلك عدة فوائد እንግዲህ من العلوم التي اشتمل عليها القرآن أنبياءዎች مرسلዎች ይዘከራሉ ዑሙምና ኹሱስ አላቸው الأنبياء والمرسلون ብዙ ጊዜ እንዳል እንግዲህ ሪሳላም حول هذا አለች ብለን تنوير العقول في الفرق بين النبي والرسول محمد الإمام የሚባሉ من طلبة مقبل الكبار شيخ مقبل ከሳቸው እንደውም እሳቸውም ጋር አላቸው كلام على كل الأحوال እሳቸው የጻፏት ሪሳላ እንዳለች ተንቢህ አድርጌያለሁ ተሽተሚል على فوائد كثير ስለዚህ አንቢያዎችንና ሙርሰሎችን መዝከር ቁርአን ውስጥ وما أرسلوا به የተላኩበትንም ተልኳቸውን መዝከር وما جرى لهم مع أممهم እንግዲህ ተከተሏቸው ጋር ምን እንደተከሰተ ካለፏቸው ኡመሞቻቸው ጋር ምን እንደፈስ እሱን ቁርአን ውስጥ ሲዘከር እናገኛለን ይሄ በመዘከሩ አሁንም ብዙ ጥቅሞች አሉ منها تلك الفوائد أن من تمام الإيمان بهم معرفتهم بصفاتهم وسيرهم وأحوالهم እንግዲህ በአንቢያዎችና በሙርሰሎች ማመን አሐዱ አርካን الإيمان الست ነው ስለዚህ በእነሱ ማመናችን ከመሟላቱ ነው የነሱን ማወቅ በባህሪያቶቻቸውና በታሪኮቻቸው በአህዋሎቻቸው وكلما كان المؤمن بذلك أعرف አሁን በተባለው እንግዲህ صفات الأنبياء سيرهم أحوالهم ጠለቅ ያለ ዕውቀት ባለው ቁጥር كان أعظم إيمانا بهم በነቢያትና በሙርሰሎች ማመኑ የላቀ ይሆናል ومحبة لهم እነሱንም ውደታው أعظم ይሆናል وتعظيما لهم وتعزيرا وتوقيرا تعزير التأييد توقيرنا تعظيم يقرروا ስለዚህ የነሱን أحوال የነሱን بصفاتهم التي وصفوا بها في القرآن ዕውቀታችን ጠለቅ ባለ ቁጥር ለነሱ ያለን محبة ለነሱ ያለን تعظيم ለነሱ ያለን تعزير እና توقير ይጨምርልናል ومنها أن من بعض حقوقهم علينا خصوصا النبي محمد صلى الله عليه وسلم معرفتهم ومحبتهم محبة صادقة ولا سبيل لذلك إلا بمعرفة أحواله ሁለተኛ ፋይዳ እንግዲህ የነቢያቶች ሐቅ አሉብን በእኛ ላይ ለየት ባለ መልኩ ደግሞ የነቢያችን ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እና من بعد حقوقهم በተለይ የነቢያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከሐቃቸው ከፊሉ ማወቅ አለብን እነሱን ካወቅ በኋላ ደግሞ ወደተኛ የሆነ መሐባ በመከተል አርአያ በማድረግ መውደድም من بعد حقوقهم ነው ይሄ ደግሞ ሊከሰት ሊገኝ አይችልም ولا سبيل لذلك ወደዚህ መንገድ የለም إلا بمعرفة أحواله أحوالዎቻቸው ሲየሮቻቸው ሲፋቶቻቸው ካልታወቁ እንዴት አድርገህ መሐባ ሷዲቃ ልታረግ ትችላለህ ስለዚህ ይሄንንም من ذكر الأنبياء والمرسلين في القرآن نتكمل ومنها وثالثها أن معرفة الأنبياء موجبة لشكر الله تعالى على ما من به على المؤمنين لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم لا لك الله سبحانه وتعالى ስለዚህ ነቢያቶችን ማወቃችን አላህን ለማመስገንን ታሰብትልናለች على ما من به على المؤمنين በሙእሚኖች ላይ እንግዲህ አላህ የለገሰው ኒዕማ አለ በሱ ላይ አላህን እንድናመሰግን ታረገናለች አንቢያዎችን ማወቅ إذ بعث فيهم رسولا منهم ከነሱ የሆነ ረሱል ስለላከ يزكيهم ويعلمهم الكتاب والحكمة بعد أن كانوا في ضلال مبين እንግዲህ የሚያጥራሯቸው ኪታብ የሚያስተምሯቸው ሱናን የሚያስተምሯቸው ግልጽ ሆነ በጃሂልየት ጀህላ ከነበሩ በስተኋላ እንዲህ አይነት ነብይ ልኮ
ከነዛ ዙሉማቶች ኢለ ኑር አላህ Subhanahu Wa Ta'ala ረሱሉን በመላክ ስላወጣን እንግዲህ ማሪፋተል አንቢያ ይሄንን ሽክር እንድናረግም ሙጂባ ስለሆነች ይሄንን እንጠቀማለን ومنها وهي الرابعة أن الرسل هم المربون للمؤمنين እንግዲህ ተርቢያ የሚያደርጉት ሙእሚኖችን ሩሱሎች ናቸው الذين እነዛ ሩሱሎች ما نال المؤمنون بالجمع የኛ ኑስኻ ما نال المؤمنون ሚላል ያው ጅንስ ነው مثقال ذرة من الخير ولن دفع عنهم مثقال ذرة من الشر إلا على أيديهم وبسببه نزا نبياتنا رسلوች ሙእሚኖች አላገኙም مثقال ذرة من الخير ከخير እንግዲህ ጉንዳን ታህል ወይ ደግሞ ይብናኝ ታህል خير ወደ ሙእሚኖች አልደረሰም ሙእሚኖች አላገኙም مثقال ذرة من الشر ከሙእሚኖች አልተገፈተረም በእነሱ በሩሱሎች እጅና በሩሱሎች ሰበብ ቢሆን እንጂ ተርቢያ الحقيقية ተርቢያ የሚያደርጉት ሩሱሎች ናቸው ስለዚህ እንደዛ አይነቶችን ሰዎች ካላወቅን ወደፊት የሚሉት ነው ስለዚህ አራተኛ ፋይዳ ይሄም አለበት فقبيح بالمؤمن أن يجهل حالة مربيه ومزكيه ومعلمه የሚተንከባካቢው ተዝኪያ የሚያደርገው ያስተማሪው حالة አለማወቅ በሙእሚን ላይ በጣም አስጠያፊ ነው وإذا كان من المستنكر جهل الإنسان بحال أبويه ومباعدته لذلك እንግዲህ አንድ ሰው የእናት አባቱን حالة አለማወቅ መሳቱ ሙስተንከር ሙንከር ነው ተብሎ የሚቆጠር ከሆነ ነው የሚሉት فكيف بحالة الرسول صلى الله عليه وسلم الذي هو أولى بالمؤمنين من أنفسهم يا رسول حالة አለማወቁ እንዴት ሙስተንከር አይደረግም من باب أولى قبيحنا مستنكر ይሆናል ሙባዓደቱ ማለት መራቁ ነው لذلك حال أبوين ከማወቅ እንግዲህ መራቁ ሙስተንከር ተደርጎ የሚወሰን ከሆነ የረሱሉን عليه الصلاة والسلام حالة መሳቱና አለማወቁ ያንን ከማወቅ መራቁ እንዴት ብሎ مستنكر لا يሆን ይችላል من باب أولى مستنكر ነው وهو أي النبي والرسول صلى الله عليه وسلم أبوهم الحقيقي الذي حقه مقدم على سائر الحقوق بعد حق الله تعالى نزاكم يا رسول عليه الصلاة والسلام حق يأتي بعد حق الله سبحانه وتعالى ስለዚህ ይሄንንም ሙረቢ ሐቂቂይን እነሱ ስለሆነ እነሱን ማወቅ እንጠቀማለን ومنها على حديث في بعد السنن ما الله يقرأنا يا جماعه انما انا لكم كالوالد كتاب الطهارة ذخيراء منامنا استمرواچኋል ብለው ሰልማን አልፋሪሲ ነው ማንን استهزاء ለማድረግ የጠየቁት ስለዚህ እዛ ላይ የቀራነው ቦታ አለ ማስታወስ ነው እኔ እንደ አባት ነኝ ለእናንተ እና ሁሉንም ነገር አስተምራችኋለሁ ሐማም ስትጠቀሙ ወደ ቂብላ ዙራችሁ ቂብላን እስቲድባር አርጋችሁ እንዳትጠቀሙ ስትጸዳዱም ከሶስት ድንጋይ በታች እንዳትጠቀሙ ሌሎች ብዙ መዋዕድ ስለዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቁርአን እንዳለው النبي اولى بالمؤمنين من انفسهم እንደዚህ ስለተባለ የእናት ያባትህን حالة አለማወቅ የእናት ያባትህን ሲራ ከማወቅ መራቅህ عند العقلاء مستنكر تبلو كتمدب يا رسول عليه الصلاة والسلام صفات يساتشون أحوال على ما وقدكم من باب أولى الأبو الحقيقي ساتشو سلوهنو حقاتشهم كالله حق قتلو سلوهنا يهننا على ما وقدكم من باب أولى مستنكرنا ونا يهننم يا رسولوچنا يا أنبياءوچ صفاتوچ سيذكر كقرآن أهون يالنون الردال ومنها أن في معرفة ما جرى لهم الخامس والرابع طيب أمستنيو للنس يتكسته النجر كما بماوك وما جرى عليهم بالنس لايم يتكسته باتشون نقول للنس يهونونم بالنس لا يهونونم قرآن ليس كسوس لنسناوكو تحصل للمؤمنين تركب لا يمكن تنشجر بنور المهم عند الزهال الأسوة والقدوة لمؤمنوች من ይገኛል አርአያ አርገው ይዛሉ ሩሱሉንና አንቢያዎችን እንግዲህ ومنها ብለው أن معرفة ما جرى لهم وما جرى عليهم
ተሕሱሉ ሊልሙእሚኒን አሉ። አነን አመጡ ስሟን አላመጡም። ተሕሱሉ ያለው እንግዲህ ቢላ ቢኢስላህ اللفظ والمعنى አን እኮ የለችም። አን ያለው ንስኻ አለ የለም? ተሕሱሉ ላይ አን አለን የለም። ስለዚህ ይሄ ፊ ማዕሪፋ የሚለው እንግዲህ ኸበር ሙቀደም ሊሆን ነው ለአን። ተሕሱሉ لإصلاح اللفظ والمعنى እንግዲህ حصولا ብለን ስሙሃ ሙአኸር ልናረገው لإصلاح اللفظ والمعنى بلا سابق አንዳንድ ጊዜ ምን ይደረጋል ብለናል? حرف مصدري ሳይኑ معناውን ለማስተካከል ሲባል ዝም ብለን እንሰደረዋለን፣ ወደ መስደር እናዞረዋለን ጁምላ። ስለዚህ ይሄን ከዛ ካረግነው ጁምላው ተርኪቡ ጥሩ ይሆናል። አለዛ ወይ ደግሞ አነ ላይ በሚረሻን ከቀደርን ያም ቢሆን ከዛ ያድነንም على كل الاحوال ይሄ አሁን ያልነው አፍضل ይሆናል። أن في معرفة ما جرى لهم وما جرى عليهم تحصل للمؤمنين الأسوة የኛ በጀምዕነው للمؤمنين ምልም አለ በመፍረድ والقدوة እንግዲህ እነሱን ሲራ ስትቀራ ለነሱ ሷሊህ የሆነ ነገር ታገኛለህ፣ በእነሱ ላይ የሆነ ደግሞ እብትላአቶች ታገኛለህ። ያንን ስታውቅ እስዋ አርአያነት እነሱን አርአያ አድርገህ እስዋ ቁድዋ ማድረግ ይገኝበታል። وتخف عنهم عن المؤمنين كثير من المقلقات والمزعجات አንተ እንግዲህ በዚህ في حياتك الدنيوية أو الدعوية የሚያጋጥሙ ብዙ ችግሮች ይኖራሉ። ለዛ እንግዲህ የሚያጋጥሙን ሙቅሊቃቶች ሶብር የሚያሳጡ የሚያስቆጡ የሚያበሳጩ ነገሮች ስታገኝ ይቀልልሃል። እነሱ የአላህ ባሮች ሆነው ይሄን ያህል አጋጥሟቸው የለ እኔስ ማን ነኝ በእነሱ መንገድ አይደለሁ እያልክ ተሐሙል المشاق خفيف ይሆንልሃል። لأنها أي المقلقات والمزعجات مهما بلغت من الثقل ሙእሚኖችን እንግዲህ የሚያጋጥሙ ሙቅሊቃትና ሙዝዒጃቶች ከመክበድ በኩል የደረሰችውን እንኳን ብትደርስ ወሽደቲ ከብርታቴም በኩል فلا تصل إلى بعض ما جرى على الأنبياء በአንቢያዎች ላይ እንግዲህ የፈሰሰውን ለነሱ የተከሰተውን እምቲሃናት ልደርስ አትችልም በፍጹም። ስለዚህ ይሄንም የነሱን ሲራ የነሱን ሲፋ አህዋል ስናውቅ ይሄንን አሁን የተባለውን ነገር እንግዲህ በመሸከሙ ቀለል ይልልናል። ብዙ ቁርአን እኮ ብዙ ቂሳዎች አሉ كما نرى إن شاء الله በጤና በማጣት የተሞከሩ አሉ፣ ከሀገር በመባረር የተሞከሩ አሉ፣ አሳ ሁሉ ያወጣቸው እኮ አሉ የለም ያጀባ ያ ሲቀሰስ ለአንተ እዚህ ሲያጋጥም አንድ ስድብ ሲሰድቡን እኮ ነው እኛ ከዳዕዋ ወደ አላምን ሁሉንም ነገር ታው ያረጋውና ስራ ይሻለኛል ስራ ይገባል لا يكون من العمل ولا يكون من كሁሉም ሳይሆን ቅርት። ስለዚህ ሁሉ የቁርአንን ቀሶስ للانبياء والمرسلين የተከሰቱትን በትክክል ያለ መረዳት ይሄ ወደ ጀዛዕ ወደ ምን መድረስ الى القنوط واليأس لا። ስለዚህ ይሄንንም እንረዳለን ከዛ قال تعالى لقد كان لكم في رسول الله أسوة حسنة ومن أعظم الاقتداء بهم الاقتداء بتعليماتهم لب النبال እንግዲህ በተለይ الدعاة والأساتذة በእነሱ እንግዲህ ከመከተላችን በጣም أعظم الاقتداء بتعليماتهم እነሱ እንግዲህ ትምህርት ይሰጣሉ የተዕሊም ጀምዕ ነው ተዕሊማት እዛ ላይ እነሱን አርአያ ማድረግ وكيفية إلقاء العلم على حسب مراتب الخلق بمعنى المخلوق የፍጡራኖችን ደረጃዎች ጠብቀን እንደሚያስፈልገው ነብያቶች እንዳስተላለፉት እነሱ እንደተጠቀሙት ከይፍያ መጠቀም من أعظم ما نقتدي بهم በአንቢያዎች እንግዲህ ቅጥታ ከመናረግባቸው ሜዳዎች መካከል ይሄ ነው። والصبر على التعليم ሲያስተምሩም እንዴት እንደሚታገሱ አንተም በዛው እንግዲህ ይሄንን اقتداء ማድረግ والدعوة إلى الله بالحكمة والموعظة الحسنة والمجادلة بالتي هي أحسن بزه اقتداء ማድረግ እንግዲህ من أعظم الاقتداء بهم አሁን ተባሉት ቦታዎች ላይ ነው። وبهذا وأمثاله አሁን ባልነውና በመሳሰሉ ነገሮች ይላሉ እንግዲህ بالاقتداء
بتعليمات الأنبياء وكيفية إلقاء العلم على حسب مراتب الخلق وما ذكر بعده وما لم يذكر الزهم من قديها تذكروا يهنهن بمثلوا لا اقتداء بما درقاتشو كان العلماء ورثة الأنبياء علماء انقدي ورثة الأنبياء يهونود بالنزاهون بتبالوت أنبياء وچين رسول وچين سلا تكتلوا أرآي أرقوا سلا يازونوا ينسواريس وچي يهونود. ومن فوائد معرفة الرسول صلى الله عليه وسلم معرفة الآيات القرآنية المنزلة عليه نبياتنا كما وقعتشن من التكماتشو تكموش دقمو قرآن راسو بساتشو لا يوردوتن قرآن آياتوش اندن الردى يتكمنال يلساتشون حالة الزم قاعدة لا يهونا قاعدة لا يبلنا لهن قرآن راسو لمردات يتكمهال نبياتنا صلى الله عليه وسلم እንግዲህ ሲራቸውን ማወቅ እንዴት ነበሩ ሚስቶቻቸው ጋር ልጆቻቸው ጋር ሷሃቦቻቸው ጋር እጠላቶቻቸው ጋር እሱን ስትረዳ እንግዲህ እነዛን አያቶች ለመረዳት ይጠቅመሃል وفهم المعنى والمراد منها. طيب ومن فوائد معرفة الرسول صلى الله عليه وسلم معرفة الآيات القرآنية المنزلة عليه وفهم المعنى والمراد منها وفهم المراد منها موقوف على معرفة أحوال الرسول صلى الله عليه وسلم. قدي آيات وچن معنى مردات بآياته يتفلقوا من اندهنا مردات بمن لا يقوم اللالو موقوف على معرفة أحوال الرسول صلى الله عليه وسلم يا رسولون عليه الصلاة والسلام أحوال بما وقلا يقومنا وسيرته مع قومه وأصحابه وغيرهم من الناس اندت نبر نبيات صلى الله عليه وسلم سير السن بما وقه لا يقومنا يا قرآن آياتنا يا قرآن معنانا يا قرآن آياتوچن مراد ماوق يهنن بما وقه متوقفنا. فإن الأزمنة والأمكنة والأشخاص تختلف اختلافا كثيرا زمانوچ اللي يايال أشخاصوچم اللي يايال ብዙ የሆነ መለያየት ይሄም ቢሆን ግን ሁሉም አምሳያ ስለሚኖረው አንተ እዛ ላይ የሆነውን ሰበበ ንዙል ምናምን የሚባሉትን ካወቅ ነዚር ቢነዚር እየቀየስክ ቁርአንን መረዳት ትችላለህ። የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ارتباط بالمجتمع ካላወቅ ሲራቸው ምን እንዳረጉ ብዙ አያቶች ላይ غلط ሊከሰት ይችላል። فلو أراد الإنسان أن يصرف همه لمعرفة معاني القرآن سويهم قد همون صرف مملس بفلق يقرآن معاني لماوك من دون معرفة منه لذلك نبياتنا صلى الله عليه وسلم سير أحوال يا لماوك لحصل من الغلط على الله وعلى رسوله وعلى مراد الله من كلامه شيء كثير يعني كلاوك تطبيق فلما تجل بالله لا إنا برسول الله عليه الصلاة والسلام وكذلك الله بكلامه بقرآن من اندشابت بزو غلطوچنا بزو ستتوچ كستالو. وهذا إنما يعرفه من عرف كيف كثر حمل مراد الله ورسوله على العرف الحادث قد واقعون منون سايوكو بزا لا يميطبقوا سوچ اندت اندتساساتو امياوق سو استنا يهنن የሚረዳው فوقع الخلل الكثير ብዙ ችግሮች ብዙ እንከኖች እንግዲህ ተከሰቱ ያንን ባለማወቅ የሚል ጁምላ እኛ ኑስኻ ላይ ይሄንን አሰበቱ ሌላ ኑስኻ ላይ ሌላ የሰበታል ይላል። ولغير ذلك من الفوائد المفيدة والنتائج السديدة እንግዲህ አንቢያዎች እና ሩሱሎች ሲፋቱሁም ቁርአን ላይ መዘከሩ አሁን የዘከሯቸው እንግዲህ منها እያሉ አንድ አምስት ዘክረዋል። መጨረሻ ላይ ደግሞ من فوائد معرفة الرسول ብለው ስድስተኛ ጨመሩልን። አሁንም ከዚህም ሌላ ብዙ ጥቅሞች አሉ። ስለዚህ ዑሉም አልቁርአንን እንግዲህ ተደቡር ማድረግ ያስፈልገናል። ቁርአን ላይ የተዘከሩ ነገሮች በአጠቃላይ لفوائد العباد أو لإفادة العباد ባሮች እንዲጠቀሙ ነው አሉ። الساعة انتهت. نكتفي بهذا القدر والله سبحانه وتعالى أعلم. صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين.